شەرقىي تۈركىستاندىكى ئاتالمىش تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى تۈرمىلەرنىڭ ئەھۋالى ھەققىدە مەلۇمات بەرگەن بىر ساقچى ۋەزىيەتنىڭ قانچىلىك قورقۇنچلۇق ئىكەنلىكىنى يەنە بىر قېتىم ئوتتۇرىغا چىقاردى. قەشقەر ۋىلايىتىنىڭ توققۇزاق ناھىيەسىدە ئىشلەيدىغان بۇ ساقچى تەمىنلىگەن ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، جازا لاگېرىدىكى تۇتقۇنلار قاتتىق نازارەت ئاستىدا ياشايدىكەن، ئۆزئارا پاراڭلىشىشمۇ چەكلەنگەن، ئەگەر خىلاپلىق قىلىپ قالسا ئېغىر جازاغا تارتىلىدىكەن. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇش سىياسىتى، بولۇپمۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستان تەۋەسىدە 1200دىن ئارتۇق يىغىۋېلىش لاگېرى قۇرۇپ، تەخمىنەن 3 مىليوندىن 5 مىليونغىچە ئۇيغۇر، قازاق، قىرغىز ۋە باشقا تۈركلەرنى بۇ لاگېرلاردا تۇتۇپ تۇرۇۋاتقانلىقى ئىيى پارتىيە رەئىسى مەرال ئەكشەنەر تەرىپىدىن تۈركىيە پارلامېنتىدا ئوتتۇرىغا قويۇلدى. ئاقشەنەر تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدە شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتىنى ئوتتۇرىغا قويدى ۋە شەرقىي تۈركىستاندا مىليونلىغان تۈرك يىغىۋېلىش لاگېرلىرىدا قامالماقتا، سارايدىنمۇ ۋە ئۇنىڭ شېرىكىدىنمۇ سادا يوق دېيىش ئارقىلىق ھۆكۈمەتنىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمىغا سۈكۈت قىلىۋاتقانلىقىنى ئەيىبلىدى. خىتايدا ئاۋغۇست ئېيىدا 1983 كىشىنىڭ يۇقۇملۇق كېسەللەر سەۋەبىدىن ئۆلگەنلىكى بىلدۈرۈلدى. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ دۆلەت سەھىيە ئىدارىسىدىن نەقىل قىلىپ بەرگەن خەۋىرىگە ئاساسلانغاندا، ئۆتكەن ئاي A، B ۋە C كاتېگورىيەلىرىگە ئايرىلغان يۇقۇملۇق كېسەللىكلەردىن كېلىپ چىققان 706372 ۋەقە تەكشۈرۈپ ئېنىقلانغان. نەتىجىدە 1983 كىشى يۇقۇملۇق كېسەل بىلەن ھاياتىدىن ئايرىلغانلىقى مەلۇم بولغان. خىتاينىڭ 1 مىليارد 430 مىليونلۇق غايەت زور نوپۇسىغا قارىتا ئىجتىمائىي ئىشەنچ نامى ئاستىدا نومۇر قويۇش سىستېمىسى قۇرۇپ چىقىپ، ئۇلارنىڭ ئىش ھەرىكىتىنى نازارەت قىلىۋاتقانلىقى ۋە خىتاينىڭ ئىچكى قىسمىدا خىتايلارنىڭ پاسپورتلىرىنى مۇسادىرە قىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقتى. خىتاي دائىرىلىرىنىڭ چۈشەندۈرۈشىچە، بۇ ئاتالمىش نومۇر قويۇش سىستېمىسى پۇقرالارنىڭ قانچە نومۇرلۇق شەخس ئىكەنلىكىنى باھالاپ، مۇكاپاتلاش ۋە جازالاش مېخانىزمى ئارقىلىق جەمئىيەتتە بىخەتەرلىك تۇيغۇسى يارىتىشنى مەقسەت قىلغان. شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى ناتونىڭ روسىيە چېگرىسىگە يېقىن بىر جايدا ئۆتكۈزىدىغان ھەربىي مانېۋىرى موسكۋانىڭ ئەيىبلىشىگە ئۇچرىدى. روسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى باياناتچىسى مارىنا زاخاروۋا ناتونىڭ روسىيە چېگرىسىدا ئۆتكۈزۈۋاتقان ترەنجونكىستور 2018 ناملىق ھەربىي مانېۋىرغا ئىنكاس قايتۇردى. زاخاروۋا ناتو دۆلەتلىرىنىڭ روسىيە چېگرىسىدا ھەربىي كۈچىنى ئاشۇرۇۋاتقانلىقىنى تىلغا ئېلىپ، ناتونىڭ بۇ ھازىرلىقلىرىنى نەزەردىن ساقىت قىلىشقا بولمايدۇ، روسىيە بىخەتەرلىكىنى ساقلاش ئۈچۈن كېرەكلىك تەدبىرلەرنى ئالىدۇ، دېدى.